مادر جمهوريت لقب پاء وارو بيگم نصرت ڀٽو ۽ دنيا ش شوهيا مرڇي 11 سال گذريو شوهنگا. پاڪستان سابق خاتون اول ۽ دودفعو وزيراعظم رهه وارو محترمه بينظير ڀٽو والده ملڪ ام جمهوريت قيام لاء بي پناهه جدوجهد ۽ قرباني داهنگا. بيگم نصرت ڀٽو 23 مارچ 1929 ايران صوبو اصفهان ام پيدا بيهه. هشت سيپٽمبر 1951 ذوالفقار علي ڀٽو آگ ڪراچي ام همائي شادي بي هه. جولائي 1977 ار جنرل ضياء الحق جڏهن ذوالفقار علي ڀٽو اي حڪومت ختم ڪئي ته بيگم نصرت ڀٽو آر نظر بند ڪئي هه. مرد اي ڦاسي اش پٺا بيگم نصرت ڀٽو آ پيپلز پارٽي آر منظم ڪئي ۽ شعبه خواتين اي بنياد هرکي ٿو. هما ڪئي دفعو رڪن قومي اسيمبلي منتخب بي هه ۽ محترمه بينظير ڀٽو اي دور حڪومت ام سينيئر وفاقي وزير به رهيو. مزين بچ مير مرتضيٰ ڀٽو اي پاڪستان واپسي ۽ سياست آغاز سرا بيگم نصرت ڀٽو آ همائي رهنمائي ڪئي هه. ليڪن سيپٽمبر 1996 م مير مرتضيٰ ڀٽو اي قتل آ ته جيئن بيگم نصرت ڀٽو آر بي موت خوش چيش چڳ. هما شديد بيمار به هيغ. ڪئي سالين بيماري اي دوران محترمه بينظير ڀٽو به شهيد به شوگ صدمو برداشت ڪرڻ وارو بيگم نصرت ڀٽو 23 آڪٽوبر 2011 م دبئي م خالق حقيقي آ شوء ملي هغ هماير ڳڙهي خدا بخش لاڙڪاڻو م ذوالفقار علي ڀٽو اي پهلو م سپرد خاڪ هه بيگم نصرت ڀٽو آ وهي زندگي م مرد ڦاسي دو بڇ ۽ جن کي موت غم سهه پيپلز پارٽي اي ڪارڪن مرڇي به بيگم نصرت ڀٽو اي جدوجهد ۽ همت آر سلام آ پيش ڪنڱ وش نيوز ڪراچي.